افضل طريقة عشان اقارن الاسعار في متجر زوم، هذه الطريقة جدا ممتازة وراح تقارن الاسعار وايضا مواصفات اي جهاز ممكن تشوفه. مجرد انك تدخل جوجل وتبحث على متجر زوم راح يطلع لك الموقع الالكتروني لمتجر زوم، او تضغط www.zoomts.net راح يطلع لك المتجر الالكتروني لمتجر زوم. ايضا انك مجرد انك تدخل على التسوق على حسب الفئة، اللابتوب المستعمل او اللابتوب الجديد او ايضا اللابتوب المكتبي واي لابتوب حاب تاخذه. مثلا احنا دخلنا الى قسم اللابتوبات المستعملة، تقدر تشوف هنا تختار على السعر المرتفع او حتى المنخفض، وايضا حتى بالاحدث من احدث الاجهزة المتواصلة عندنا. مثلا هذه الاجهزة انا حبيتها وبقارنها بالاسعار للاجهزة الجديدة. تدخل الى قسم الاجهزة الجديدة وتقارن الاسعار اللي موجودة في هذا القسم، فانت راح تقارن السعر باللابتوبات الجديدة وايضا اللابتوبات المستعملة وتشوف.